ہیلر، اے تاں سجھ نکتھا کھڑے۔ یار، اے تاں میں نال مسئلہ بݨ ڳئے، روزہ ہی رکھݨا۔ ایں ظالم دی ٻچی تریمت کوں آہدا ایݙے ڳیا، اللہ دی بندی نمی رکھدا روزہ۔ نہ جے رکھ چا۔ میں تاں کٻاڑا ہی چا کیتی ویندی ہے۔ اڳوں گھا ہی کپݨے، کم ہی کرݨے۔ اے تریمتیں مزدوری کرن آ تے انہاں کوں پتہ لڳیا۔ اللہ صبر ݙیویں میݙا مالک آ۔ ونڄ بھرا ٻیٹھے اوں کنے پچھاں بھئی کتنا ٹائم تھی ڳئے۔ بھرا۔ ہاں دا۔ ٹائم کتنی تھی ڳئے؟ 8 تھیندے پن۔ اڄاں 8 تھیندے پن؟ میں تاں یار روزہ لڳا کھڑے، خشکی تھئی کھڑی ہے۔ روزہ ہی رکھݨا۔ تیکوں روزہ ہے؟ حالی تاں 8 ہی نے۔ میکوں ہݨے نال روزہ لڳا کھڑے۔ او یار، انہیں تریمتیں دا قصور ہے سارا۔ انہیں کوں آہدا رہ ڳیا ذال کوں، اللہ دی بندی روزہ نہیں میں رکھدا۔ نہ، او رکھ، رکھ، ݙینہہ انجے ٹھڈا تھیسی۔ اے تاں سجھ نکتا کھڑے۔ میݙا دل کمزور ہے۔ میکوں پتہ ہا، اڄ سجھ نکلسی، میں کم تے ونڄݨا وی، ات واسطے میں ذال دی ڳالھ تے نہیں آیا۔ کیڑھی ڳالھ تے نہیں میں آیا؟ یار، ایہا روزے والی ڳالھ تے ٻیا کیڑھی ڳالھ ہوتا ہے؟ بس میں آکھیا میں روزہ نہیں رکھدا، میکوں اڄ رہ ڳئی ہے، میں اٹھا نہیں سرو۔ کیا تھیسی ہݨ؟ ہݨ ݙیکھاں کتنی ٹائم تھی ڳئے؟ ہݨ تاں 8 وڄ کے 8 منٹ ہن۔ توں ایویں کر، توں اتھی کھڑ، میکوں لیٹ تھیندی پئی، میں اپݨی مزدوری تے ویندا پیاں۔ او یار، اساں ہی مزدوری تے ونڄݨے تاں ہاسے، ایں وجہ کنے میݙا مرݨا نکتھا لاتے، سارا ݙینہہ میں کیویں گزریساں؟ اڄ 8 منٹ سارے گزرے۔ خیر ہے، نیک کم کیتی کھڑی، خیر ہے، نیک کم کیتی کھڑی۔ اللہ توں رحم فرما میݙا مالک آ، کیا تھیسی پتہ نہیں۔ اللہ رجا سی جو تئیں کھڑے تھیا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک کیویں ہے؟ بھرا بچدا نہیں، میݙا کفن دفن دا انتظام کر، میں بے ہوش ہاں۔ اللہ امان ݙیوے، چا تھی ڳئے بھرا تیکوں؟ ٹائم کتنا تھی ڳئے؟ ٹائم تاں 8 وڄ کے 19 منٹ۔ ہیلر، پہلے روف کے پچھے، موں آکھیا 8 وڄ کے 8 منٹ ہن۔ گھنٹے دے بعد 1 منٹ تھیندا کھڑے، اڄاں 8:19 کھڑن۔ بھرا، میݙے کفن دفن دا انتظام کر، میں بچدا نمی۔ میݙا آخری ݙینہوار ہے، اڄ نمی مردا تاں قیامت تک نمی مردا۔ نہ بھرا، تیکوں عزرائیل دا انتظار ہے، کیویں ولا ولا ٹائم پچھدا کھڑیں؟ اوئے، عزرائیل آ نہ ونڄے، میں تاں روزہ رکھݨا یار، بھاویں کھادے پیتے بغیر مر ڳیا۔ اچھا، توں اے روزے دی وجہ کوں پریشان تھیا کھڑیں؟ اچھا، اے واچھیں تیرے تے تہوری وی ڄمی کھڑی ہے، روزہ رکھی کھڑی۔ بھرا، اڄ بچدا نہیں، میکوں ݙسدا ہے۔ اے ہݨ تک چیو کریندا رہ ڳئی، ستا رہ ڳئی۔ بھرا، سم سم کے ترٹی ناس تھی ڳئی ہے۔ میں تاں چیل نال کانی مری۔ اڄاں 8:30 نہیں تھئے، پتے 5 وڄ کے 20 منٹ کݙاں تھیسن۔ میکوں تاں روزہ لڳا ٻیٹھے۔ ہیں؟ اکھیں تیرا تہوں پیلا تھی نہ ونڄن۔ توں بچدا نہیں وے۔ بھرا ݙرا تاں نہ، اللہ دا ناں من، میں مرݨ نہیں چاہندا یار۔ کوئی حل ݙس، روزہ تروڑ ݙیواں تاں کیا تھیسی؟ ݙیکھ، اے جیڑھا بت ہے تیرا، فضلوکا پریشان تھیا پئیں، کندھ دے نال ٹیک لڳا پئیں، مردا ویندیں، پھڑکدا ویندیں۔ اوئے بے وقوف آ، میں وی روزہ رکھی ٻیٹھاں، الحمدللہ، شکر الحمدللہ۔ میں فجروکا سبزی دی جاہ پٹیندا رہ ڳیاں، کہی دے نال ٹپیندا رہ ڳیاں۔ میں تاں ہشاش بشاش ٻیٹھاں، تیرے کے ہاں وی کمزور، 1.5 مݨ دا سر چاتی ٻیٹھی۔ اللہ دا بندہ، کترا دل کوں تکڑا کیتا کر۔ اللہ دی ذات توں منت لئی ٻیٹھی۔ صحابہ کرام دے دور اچ پچھوں تے ول ونڄ ݙیکھ، او ترے ترے ݙیہاڑ انہاں دے گھر چولہا نہ ٻلدا۔ او اللہ دی رضا دی خاطر وت وی روزے رکھدے ہن۔ انہاں کوں ݙینہہ کوں کجھ نہیں ملدی، شام کوں کجھ نہیں ملدی، ہک ٹائم جو مل ونڄے اللہ دی ذات دا شکر ادا کریندے ہن۔ ݙیکھ ہٹا کٹا ٻیٹھے تھیا، وت وی پریشان تھیا ٻیٹھے، کندھ تے ٹیک لڳا پئی۔ ادا، انہاں دا مثالاں میکوں نہ ݙے، او تاں اللہ دے نیک لوک ہن، بزرگ ہن، میں انہاں نال رل سڳداں؟ اللہ دا ولی آ، اساں انہیں دا مثالاں ݙیوݨا، اساں انہیں دے ہی نقش قدم تے چلݨے سے۔ او جیویں زندگی گزار ڳئے، او ساݙے واسطے سبق ݙے ڳئے۔ سݨدا پئیں؟ جتنا تھی سڳے اساں عبادت کروں، روزے رکھوں، تراویح پڑھوں، ایندا جیڑھا دگنا چگنا ثواب ہونا، ایہا ݙیہاڑ ہونا نیکیاں کماوݨ دے۔ میرے بھراوو دوستو، اساں معذرت کرنے سے، اساں اے فنی ویڈیو نہ سے بݨاوݨ چاہنے۔ اساں اے سبق آموز ویڈیو بݨیندے پئے ہیں۔ کجھ ساݙے ایہو جئے ساݙے کار بھرا ہن، جیڑھے اساں روزے کوں منہ اوکھا سمجھیندے سے۔ اساں آہدے سے بھئی اساں پیاسے مر ویسوں، بکھے مر ویسوں، بھرا کوئی نہیں بکھ مردا، نہ کوئی پیاسا مردے، نہ کوئی بکھا مردے۔ اے مہمان مہینہ ہے، جتنا تھی سڳے اساں جیڑھا نا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ فرمایا، "وما خلقت الجن والانس الا لیعبدون۔" اے انسان اور جن، میں تہاکوں صرف اپݨی عبادت واسطے پیدا کیتے میں۔ میرے بھراوو، انشاءاللہ عہد کرنے پئے، ماہ رمضان دے وچ خوب عبادت کریسوں۔ بلکہ تہ زندگی، جتنی زندگی گزاروں، اساں جیڑھا نا نماز، روزہ، زکوٰۃ، اے چیزاں نہ چھوڑوں، جیڑھے چیز ساݙے اتے فرائض ہن۔